پرديس وڃين ٿو وڃ پر منهنجي ڳالهه پرين ياد رکجانء جٿي به تون وڃين منهنجو پيار نه وساري ڇڏجانء. اڙي يار ولڻ ڏسين ٿو ڪيڏو منهنجو آواز سٺو ٿي ويو آهي. يار واه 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 يقين ڪر ته اصل گلشير چانڊيي جون سڪون لاهي ڇڏيون. هاڻي گلشير چانڊيو ڇا ڳائيندو منهنجي اڳيان. جڏهن مان ڳايو هو نه ته ٽپڙ کڻي پنهنجي ڳوٺ وري وارهه هليو ويو هئي. نه نه وري موٽي آيو آ. اڇا رات هڪڙي ڪافي ٻڌايس ته وري هليو ويندو بلوچستان. پر ڳالهه ٻڌ مون کي اڄ هڪڙي ڳالهه ياد آئي مان چيو ته يار سان ڳالهه ڇو نه شيئر ڪيان. ها مون سان نه ڪندو ٻيو وري ڪنهن سان ڪندين مان تنهنجو جگري دوست. پراڻو پراڻو گهر جا گهر جا ڀاتيون اصل ۾ توکي ته سڄي خبر آ توکي ڇا ٻڌايان پاڻ وڏا امير ماڻهو پئسو جام گاڏيون جام واسطا دوستيون ملڪيتون خبر ٿي بابا منهنجو ڏاڏو آ نه وڏو مال جو شوقين آ. وڏو اصل. ها وڏو شوقين مال جو. اختر ابڙي کان به وڏو. وڏو هاڻي ته خبر ٿي ان ڄاڙي ويو ٿي ٿر هتون. ها ها. اتون بابا مينهن مينهون جيڪي نه مينهون ٿري مينهون ۽ ڏاند وڏي سنگن وارا اهي سڀ وٺي آيو ٿي ڇهه ست ٽرڪون ڀرائي ۽ اڳ ۾ ئي واڙي ۾ ڏهه 15 ٽرڪن جيترو مال بيٺو سنڀاري ئي ڪونه ٿا سگهون. پر ڏاڏي جو شوق سائين ته بابو ٿو چئي ته اسان پوٽا ٿا چئونس. هاڻي سائين ايڏو وڏو واڙو ٺهرايو اٿئي، ايڏو وڏو واڙو ٺهرايو اٿئي، ايڏو وڏو واڙو ٺهرايو اٿئي جو عزيز تنهنجي نظر کٽي ويندي پر ڏاڏي جو واڙو نٿو کٽي. ايڏو وڏو واڙو؟ وڏو بابا خدا جو قسم. ايڏو وڏو؟ سائين تمام تمام. وڏي ٻڌائي ڇڏي. ها تو سچ آ نه. ٻڌ. جي. تو ته ٻڌايو وري مان به ٻڌايان ٿو. مون واري ڏاڏي ايڏو وڏو لڪڙو ٺارايو، ايڏو وڏو لڪڙو ٺارايائين جو جيڏي مهل مينهن وسندو هو نه ته پوء ڏاڏو اهو لڪڙو کڻي جھڙ کي هيڏي هوڏي ڪندو هو لڪڙي سان. ڇا ڪندو هو؟ جھڙ کي لڪڙي سان هيڏي هوڏي ڪندو هو، جھڙ هيڏي ڪو هيڏي ڪو هيڏي لڪڙي سان هيئن هيئن ڪندو هو هيئن هيئن. لڳس دل سان ڳالهه. يار ڪوڙ هي الا جو ڪندو ٺاهي ٿو ڪي ڪوڙ بابا مان ڪوڙ هڻان ئي ڪونه راشد ابڙي کون ڪم پنهنجي تون پڇا ڪر مان ڪڏهن ڪوڙ ڳالهايو ئي ڪونه منهنجي زبان تي ئي ڪونهي ڪڏهن ڳالهايو ئي ڪونهي. عزيز ڪوڙ هين هاڻي اهو مان توکي ثابت ڪري ڏئي سگهان ٿو. ثابت ڪر. ابا ايڏو وڏو لاڪڙو جنهن سان جھڙ هيڏي هوڏي ٿيندو اهو تو وارو ڏاڏو لاڪڙو رکندو ڪاٿي هو؟ اهو تو واري ڏاڏي واري واڙي ۾.